Salam alaikum. Donc, d'aimer ma l'univers plus, l'ordre et opération, troisième année, la leçon 3. Et d'un la leçon 5 là, d'abord, on déroule les exercices d'application. On m'a dit d'aimer de faire combien, mais il y a l'exercice corrigé, les radines fait comme bzaf, les NFF, les solutions des exercices. Et d'un rang de l'exercice, et d'un la page 50. Donc, ordre et opération. Exercice 1, il donne le cours de l'exercice à la comparaison, les techniques de la comparaison, les nombres. Nous commençons avec l'exercice 1 en calculant la différence. Il donne la différence une des principales caractéristiques que nous allons comparer. Nous allons faire un peu plus tard dans la vidéo. Il donne comparer A et B, et rendre le cas. Et dans le cas où on a A égale à 5 sur 6, et B égale à 7 sur 8. Et donc pour comparer A et B, on dirait la différence de A moins B ou bien B moins A. Et donc on peut dire le vrai chose. Mais c'est ce qui est important. Et donc A moins B est 5 sur 6 moins 7 sur 8. خاصنا نديرو لو دينوميناتور كومون. إذن هنايا نقدرو نضربو 8 فوا 5 موان 7 عندك الحق ديرها. أنا غادي غير ندير 5 فوا 3 فوا 4 6 فوا 4 حيت كنشوف 24 هي 24 هي لو دينوميناتور كومون موان 7 فوا 3 إي 8 فوا 3 دونك إتيكال 20 موان 21 sur 24 est égal à moins 1. Là, les combras ne font qu'y avoir des problèmes. Il faut que tu aies 21 ou 24. Il faut que tu 21 sur 24. Il faut que tu aies 21 sur 24. Il faut que tu aies le résultat négatif ou le positif. Inférieur à 0. Il faut que tu aies le résultat négatif. Donc, le Wills Ramtani est A inférieur. Donc, A inférieur à B. Est A moins B inférieur à 0. Il est quand supérieur à 0, donc il compte A akbar min B, supérieur à B. Quels sont des exemples qui confirment le signe moins? Bhal daba, la deuxième question. On a A égale à moins 11 sur 7, ou on a B égale à 9 sur 7. Et là, on a obtenu A moins B. ردوا البال الله يرضي عليكم. الا درنا ا موان بي حيت كاين اللي كيسحق هاد لوسين كاع ما يديرو كيدير غير 11 سيغ 7 وكيمشي كلشي. راه موان 11 سيغ 7 موان 9 سيغ 7. هنا موان 11 موان 9 هي موان 21 موان 20 باردون حيت خسرنا 11 وخسرنا 9 موان 20 سيغ 7 موان 20 سيغ 7 انفيريور ا 0 دونك A, donc A inférieur à B, et le résultat est négatif. Et donc, hakka kentamlo ma parfois. Et donc, on va des exercices li ghalqaw b'anna ma khdamach lina dik la méthode. Et ghanmchi l'exercice 2, soit A et B deux nombres réels tels que. Et donc, hawlou daima ntouma diru l'exercice qabel ma tchoufou la correction. A moins B égale à racine carrée de 2. Donc, on a l'ex de la question de l'exercice 1. Donc, A moins B égale à racine carrée de 2. Et on a dit la comparaison de A et B. Et donc, qui est le plus grand? Est-ce que A ou bien B? Je sais pas. Vous avez dit la différence. Et on a dit racine de 2. Racine de 2, est-ce positif ou négatif? Donc, supérieur à 0. Donc, tout simplement, A supérieur ou égal à B. لان حنا هنا غنحتاجو هادشي كنتعلمو غير تكنيك باش نخدمو فيهم تي زيكزارسيس. انا غنبقاو تشوفو بزاف هاد لا لوسون كومباري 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 وهاد لي تكنيك اللي بغيت نقراهم فهاد لي زيكزارسيس. نمشي ليكزارسيس 3. ليكزارسيس 3 شنو عندنا؟ عندنا A موان B ايكال موان 3. لا ميم كيستيون ولكن موان 3 inférieur à 0, donc A inférieur à B.
حيت لو ريزولطا نيجاتيف. ملي كان لو ريزولطا بوزيتيف الاول كيكون كبر من الثاني. نمشي ليكزارسيس 4. ليكزارسيس 4 حتى هو فيه تكنيك اخرى من غير هذه ديال 2 3. قال لك دون شاك كا دير سي اكس اي بوزيتيف او بيان نيجاتيف. نشوف واش اكس موجب ولا سالب. اشنو عندنا هنا؟ قالوا لينا اذا هو شوفوا دابا كيفاش كنخدموا مع النوع ديال لي زيكزارسيس. دونك ليكزارسيس 4 نشوفوا لي كا كاملين. هاد لوكا الاول x بلس 1 ايغال انفيريور ا 0. اشنو قرينا في لا لوسون باش نلقاو x؟ حيت هما سولونا على x. اذا خص هاد بلس 1 نحيدوها. اذا x انفيريور كنحولو هاد بلس 1 لهنا كتولي موانز 1. ولا الا ما بغينا الا ما فهمناش هادي كاينه اون اوتر ميثود هو اننا كنديرو x بلس 1 وهنا 0. عاد قلنا في الدرس عندنا الحق نقصو نفس العدد. اذا غنقص 1 موانز 1. بوركوا؟ باش 1 موانز 1 يعطيني 0 يبقى ليا x انفيريور 0 موانز 1. كاين اللي كيدير فيها 1 الله يرضي عليكم راه 0 الا زدنا ليه ما كيبدل حتى حاجه والا نقصناه ما كيبدل حتى حاجه. موانز 1 غتبقى موانز 1. دونك ملي x صغر من ناقص 1 دونك x اي نيجاتيف سالب. x اي تان نومبر نيجاتيف. بوغ لو دوزيام كا اذا ندير غير لو دوزيام كا باش نعرفو لا ميثود كيفاش. عندنا x موان 1 x موان 2 سوبيريور ا موان 1. هنا عاوتاني باش نلقاو x خاصنا نتخلصو من موان 2. باش نحيدو موان 2 كنزيدو ليها 2. الا كان موان كنزيدو كان بلوس كنقصو. سوبيريور ما كتبدلش لوردر حتى حاجه ما كتبدل. زدت هنا جوج كنزيد هنا جوج. اذا اكس سوبيريور هنا الله يرضي عليكم ماشي موان 3 راه خسرنا واحد وربحنا جوج. يعني ربحنا واحد راه تقدر دير موان 3 وتخربق حيت الا كان كبر موان 3 ما غتعرفوش واش نيجاتيف ولا بوزيتيف. كيكون بارفو بوزيتيف بارفو نيجاتيف. اكس سوبيريور ا 1 دونك x اي بوزيتيف كبر من واحد يعني غادي يكون موجب بوزيتيف. دونك هذا هو ليكزارسيس 4. لو تخوازيام كو كا هو سامبل x ايغال ا 0. دونك 0 سي تي نومبر بوزيتيف اي نيجاتيف. اذا ا لا فوا يعني نعتبروه موجب الى بغينا نعتبروه سالب الى بغينا. لا سانكيام اكزارسيس دونك هنايا ليكزارسيس 5. هاد ليكزارسيس هذا اشنا هي لا كيسيون؟ اذا ديما نشوف لا كيسيون مزيان ولكن كما قلت لكم غير كنتعلموا هنا لي تكنيك. ليكزارسيس 5 سوا بي ان نومبر تيل كو بي انفيريور ايغال ا موان 3. ردوا البال هنا عطاونا واحد لو دوني قالوا لنا بي وما عطاو علينا انفيريور ايغال ا موان 3. قال لك دوني اينيغاليتي بور شاكين دي زيكسبريسيون سويفون. ليغاليتي هي ليكواسيون اللي كتكون فيها يساوي ولينيغاليتي هي اللي كتكون فيها انفيريور ولا سوبيريور. اذا لينيغاليتي اللي خاصنا هنا عندنا بي بلس 2. اذا عندنا بي انفيريور ا موان 3. شوف شنو غادي ندير زادو جوج لبي غنزيدو موان 3 حتى هي كنزيدو ليها 2. دونك بي بلس 2 inférieur ou égal moins 3 plus 2 هي moins 1. خسرنا 3 وربحنا 2 يعني مشى لينا 1. هذه هي لينيغاليتي. في الاول ما كانتش لينيغاليتي كانت غير بي بلس 2. لا ميم شوز حتى بالنسبه للاخرين. مثلا موانس 7 بلس بي لا كاتخيام موانس 7 بلس بي اشنو داروا؟ زادوا بي زادوها موانس 7 حتى موانس 3 كنزيدوها موانس 7. دونك moins 7 plus b inférieur ou égal à moins 10 حيت هنا خسرنا 3 وخسرنا 7 يعني خسرنا 10 moins 10. هذا هو ليكزارسيس 5. غنمشي ليكزارسيس 6. هو بحال ليكزارسيس 5 ولكن فيه لي نومبر راسيونيل. اذا هنا كيفاش كنتعاملوا معاهم؟ ليكزارسيس 6 لا ميم كيسيون قالوا لينا سوا تي ان نومبر تيل كو T, T c'est un nombre réel supérieur à 3. Brin a des inégalités pour les cas matériels. T, il donne l'oula, mais fait la fraction
la deuxième t moins 3 sur 2 حتى هذه كنقص منها 3 sur 2 وما كتبدل حتى حاجه اش كتعطيني دونك t moins 3 sur 2 هنا خصني نوحد المقام ديالو دينوميناتور كومون هي 6 حيت 3 هي 3 sur 1 3 fois 2 هي 6 moins 3 sur 2 donc t moins 3 sur 2 est supérieur à 6 moins 3 il y a 3 sur 2 et on va le livrer dans ce lecon où tu peux toujours le marquer la question donc l'exercice 6 c'est le livre que nous avons fait on va marcher l'exercice 8 et l'exercice 8 100% on va trouver les questions dans l'examen donc soit A et B deux nombres réels tels que A inférieur à B إذا أول حاجة نشوفوها هي لي دوني ما نغفلوش لي دوني دونك سيتيامون أشنو عطينا قالو لينا أ انفيريور ا بي و لا كيسيون الأولى شنو قالو لينا كومباري أن سور تخوا أ إي أن سور تخوا بي كاين لي كيشوف دابا بحال هاد لي كيسيون مكيعرف أشنو يدير ليه هانتوما راه سي تخي سامبل أون نطلق بعدا من لي دوني A inférieur à B. Aşnou darou huma darbo F 1 sur 3 حتى انا غادي ندير 1 sur donc 1 sur 3 c'est un nombre positif. Ou B tay kandrab F 1 sur 3. Ou kaybqa l'ordre huwa. Alash kanqoul positif ou négatif حيت ملي كنضرب كنبدا نتناقش كون ضربنا في ان نومبر نيجاتيف راه غيتقلب l'ordre. بحال هادي دابا ليكزارسيس لا كيسيون 2 لا كيسيون 2 قالو لينا موان عندنا ديما ا انفيريور ا بي اذا لا ميم لي ميم دوني اون ا دونك اشنو دايرين هما ضربوا ا في موان غاسين كاري دو 2 و بي تا هي ضربوها في موان غاسين كاري دو 2 اذا موان صفر على برا موان غاسين كاري دو 2 سي تان نومبر نيجاتيف حيت كاين موان إذن هاد لوردر كيتبدل مكيبقاش انفيريور كيولي سوبيريور هذا هو الفرق الا شفتو لي زيكزارسيس لي دازو ما كنهضرش كاع على قلب لوردر سواء نقص ولا زدت ماشي مشكل ولكن ملي كنضرب في ان نومبر بوزيتيف راه كيبقى داكشي هو كنضرب في ان نومبر نيجاتيف خصني نقلب لوردر كنقلب لي سامبول إذن هذا ليكزارسيس 7 ليكزارسيس 8 غنمشي ليكزارسيس 11 ليكزارسيس 11 دونك لا كيسيون que peut-on dire de x dans chacun des cas suivants إذن هنا عطاونا x ديال ليكزارسيس لي درنا عندنا 2x شوفو 2x inférieur à 0 x كيفاش غيكون دونك هنا لا ملتيبليكاسيون باش ما تخلطش ليكم الا رجعتو لهنا قسمو على جوج حيت باش نحيدو الضرب كنقسمو على جوج الوغ باش ندير لا سامبليفيكاسيون كيبقى ليا x انفيريور 0 سور 2 هي 0 والو الا قسمنا على جوج راه ماشي جوج هي والو اذا 0 x انفيريور 0 دونك x سي تان نومبر نيجاتيف القسمه بحال الضرب الا قسمنا على نومبر بوزيتيف راه كيبقى لوردر الا قسمنا على ان نومبر نيجاتيف كيتقلب لوردر مثلا هنايا لا دوزيام اذا هنا 1 سور 5 x 1 sur 5x est supérieur à moins 3. Là, il y a une fraction. Qui va se transformer en 1 sur 5 Regardez-vous. Je vais dire que si vous voulez que je dise, je vais vous donner les exercices de l'intérieur. Quand on drop 5 sur 1. Je vais dire que si vous voulez que je drop 5 sur 1. Là, je vais vous donner l'ordre. Ah ouais, ouais, 5 sur 1, c'est un nombre positif. Et donc, il y a x, donc x, supérieur, moins 3 fois 5, il y a moins 15. Sur 1, il y a moins 15. Et donc, il y a x. La même chose, l'exercice 3 a obtenu, ou le kinkin, ou le signe moins. Donc, la question 3, je n'aurai pas un nombre. عطينا موان اكس سور 3 سوبيريور او ايكال ا 5 هنا موان اكس سور 3 راه هي موان 1 سور 3 اكس
راه بحال بحال دابا، حيت كاين اللي كتحط لها هذوك ما كيعرفش كيفاش يدير ليها. الا بغينا نتخلصوا من هذه فاش خاصني نضرب؟ اذا خاصني نضرب في لانفيرس، خاصني نضرب في 3 سور موان 1، وحتى هنا خاصني نضرب في 3 حيت عندي لو سين موان، ماشي بحال هاد الاولى هادي ما كانش عندي ناقص ضرب شعر في هذاك. هنايا شوفوا ما حطيتش حتى حاجه، هذا فاش ضربت النومبر نيجاتيف فيه ناقص، كيتبدل لوردر كيولي انفيريور. اذا جو سامبليفي بار 3 موان 1 موان 1 كيبقى هنا اكس، دونك اكس انفيريور ايغال ا موان 15. دونك هكا كنتعاملوا مع هادو. كتبقى لينا لا ديغنييغ موان اكس سور 3 انفيريور ا موان 2 سور 5. اذا موان اكس سور 3 انفيريور ا موان 2 سور 5. لا ميم هادي بحال هادي، غير هنا كاين الفرق. اذا لا ميم شوز غنضربو موان 1 سور 3 اكس فوا 3 سور موان 1، وحتى موان 2 سور 5 كنضربها في 3 سور موان 1، ولكن كنتقلها بلوردر حيت ضربناها في ان نومبر نيجاتيف. دونك جو سامبليفي كتبقى هنا اكس سوبيريور هنا موان فوا موان هي بلوس 3 فوا 2 6 سور 5، دونك اكس اي سوبيريور ا 6 سور 5. دونك نتمنى ما نكونش طولت عليكم وتكونوا استفدتوا بزاف ديال لي تكنيك هنايا باش تجاوبوا على دي زيكزارسيس. نتلاقاو فيديو اخر ان شاء الله.